نوید گوٹ فارم تے نواں مال انٹری تھی ڳئے، نویں مال دی نویں قیمت، سستی قیمت۔ باقی لائک شیئر اݙار کے کرو۔ ماشاءاللہ پیور کموری، 17 17 انچ دے کن، 17 17 انچ دے کن۔ اے چیز ٻہوں مہانگی نسل ہے۔ باقی لائک شیئر اݙار کے کرن۔ نوید گوٹ فارم صدر بھائی کوں تیکوں سارے فائدے ݙسیساں، معلومات ݙیساں، قیمت بالکل مناسب ݙیساں۔ 1 گھنٹے the time ہے، 1 گھنٹہ، 1 گھنٹے تک جیڑھا بھرا کال کر گھنسی نا، اے فری پیکج ہے، فری پیکج، نویں مال دی نویں قیمت، فری پیکج۔ باقی قیمت مناسب ݙیساں۔ جلدی جلدی کال کر، ٹوکن بیانہ لوا ݙے، خود آ ونڄ۔ ہک ہک جانور چیک کریں۔ نو پٹھاں، ہک ٻکرا، جیندی عمر ہیں ٹائم 12 توں 13 مہینے۔ کوئی کراس تھیوݨ دے قابل ہن ٹوٹل۔ باقی لائک شیئر لازم کریں۔ ایندے وچ جیڑھا گوشت ہے نا، میکسیمم 18 توں 25 کلو وزن چیک کر، ماشاءاللہ وزن 18 توں 25 کلو وزن ایندا ݙیکھ سارا۔ ماشاءاللہ حسن چیک کر لو۔ تے وزن گوشت دے پیسے گھندا پیا۔ وہی گوشت دے پیسے نہیں گھٹ یار۔ تساں اڄ کل لائک نہیں وے کریندے پئے، کیونکہ تہاݙے لائک گھٹ آندے پئے، پچھے صدر بھرا ماری ٹٻی نا، 2 سال گم تھی ویسی۔ 2 سال تساں فراڈے دے ہتھے کٹیسو۔ 2 سال تک تہاکوں اچھے جانور، سستے جانور کوئی نہ ݙیسی۔ سعودی، دبئی، امریکہ، پاکستان دے کئی کونے ٻیٹھے نا، جلدی جلدی کال کرو۔ اے فری پیکج ہے، پورے فارم دے، غریب امیر، اے غریبیں کیتے ہک سیمپل بݨائے، غریبیں کیتے۔ 3 مہینے سیوا کر، 3 مہینے بعد 50 50 ہزار دی نہ ݙیسے۔ 3 مہینے دے بعد 50 50 ہزار دی نہ ݙیسے۔ تساں پردیس دے ویلا تھے نا، پردیس وچ میکوں پتہ ہے، میں پردیس کٹی کھڑاں۔ جیڑھے پردیس ہے پئے وے نا، تہاݙا کم جیڑھا نہ لڳے نا، سراݨا ݙے کے بے ہوش تھی کے جیویں مریض پئے پئے وے۔ اللہ دے بندے، 8 لکھ، 9 لکھ تساں بھر کے ویندے وے پردیس تے۔ تساں ہک 3 لکھ، 4 لکھ دا کاروبار گھر دے سترو، اپݨے فائدے ݙیکھو۔ پردیس دے وچ اڄ کل کیسا کائنی۔ تساں ݙیندے وے نا ہے کرنسی۔ اڳے ݙو ݙو ݙیہاڑاں، ہک ݙیہاڑ دے وچ ݙو یومیاں لڳ ویندیاں ہن۔ ہݨ ہفتے دے وچ مسے ݙو یومیاں لڳدن۔ ہفتے دے وچ ݙو یومیاں مسے لڳدن۔ باقی گھر رہو، اپݨے ٻالے ٻچے ٻہو، اپݨے ویڑھے وطن تے آؤ، کیونکہ ویڑھے وطن تے آؤ، گھر دے وچ کاروبار کرو۔ گھر والے کاروبار وچ تہاکوں برکت ہے۔ اتھاں پردیس ہے پئی نا، نہ مر دا پتہ، نہ جی دا پتہ۔ اے ہے بس، فون تھی ڳئے سی، فلانا مر ڳئے، با اتھاں ہی روندا پیٹیندا ٻیٹھیں۔ اللہ دا بندہ، موئے دے منہ قسمت تے ملدن۔ ٹھیک ہے نا؟ گھر دے وچ ٻہو، اپݨا کاروبار کرو۔ اڄ جیڑھی مہنگائی ہے، یا اڄ جیڑھے پاکستان دے حالات ہن، بندہ اپݨے گھر توں ٻاہروں نہ ونڄے، کیونکہ گھر دا کاروبار برکت والا کاروبار ہے۔ اے ٻکری پالݨ، توں ہک دفعہ میݙا آکھیا من کے ٻکریاں گھن، ٻکریاں دا کم کر۔ توں آکھسیں صدر بھرا میکوں سچ آکھیا ہئی۔ توں پوری عوام کوں میسج ݙیسیں بھائی، بالکل اپݨے گھر دا، ٻالے ٻچے دے کاروبار کرو، ٻکریاں دا برکت والا، سنت والا کاروبار ہے۔ ݙوجھا ڳالھ ہے، توں اے ٻکریاں پلیسیں نا، تیݙے گھر دے وچ برکت اضافی تھی ویسی۔ کیونکہ اللہ تعالیٰ، نبی پاک، ساݙے نبی پاک نے وی ٻکریاں پالیاں۔ اے سنت رسول ہے ٻکری پالݨ۔ ٻکری کوں توں ایہو طرح جو گھاہ سٹیندیں نا، ایہو طرح گھاہ، اے ایہو طرح گھاہ دے بدلے وی تیکوں دوئیں ݙیندی ہے۔ ایکوں جتنا پاݨی پلاویں، گھاہ سٹیں، ایندی سیوا کریں، ایکوں دھوالیں، ایکوں چراویں، ایکوں ٹور پھیر، ایکوں ٻدھیں، اے ہر چیز نال تیکوں دعا کریندی ہے۔ ہݨ تہاکوں قیمت وی ݙسینداں، جانور وی تیکوں ݙکھینداں، بالکل مناسب قیمت۔ ہیں ٹائم ٻکریاں میݙے وانگ ہن۔ اڄ آخری تے پہلی میݙی وارننگ ہے۔ ݙیکھو، تہاݙے لائک گھٹ آئے، تہاݙے شیئر گھٹ آئے، تے آخری ویڈیو ہے۔ تہاݙے لائک زیادہ آئے، شیئر زیادہ آئے، تے میݙی اڄ کولوں سٹارٹنگ ہے۔ مسلمان بھرا، اذان آن ڈبل میں لائیو ختم کر ݙتی ہے۔ ہݨ تیکوں جانور ٹور پھیر کے ݙکھینداں، ایندی قیمت ݙسدا مناسب۔ ٹورو ابا، ماشاءاللہ جانور ݙیکھ، جانور دا حسن ݙیکھ۔ وݙیاں 12، 13 مہینے دا اوریجنل پٹھاں، پیور کموری، 17، 17 انچ دے کن۔ باقی لائکیں دی بارش تاں نہیں ہے، کوئی کراس تھئی ودی ہے، باقی کراس تھیوݨ دی قابل ہے۔ اے صرف تہاݙے لائک اندر گھٹ۔ اڄ تہاکوں قیمت ہی سستی ݙیندا جی، 1 گھنٹے the time ہی، پہلی کال تے اوکے کر، پہلی کال تے پچھ قیمت کتنی ݙینا پیندی، کوئی نہیں کوئی مہانگی قیمت۔ نوید گوٹ فارم کی طرف سے صدر بھائی کولوں سستی قیمت، فری پیکج، جمعرات the package, جمعرات دا پیکج کتنے دی ہے؟ اے فائنل قیمت، ہاتھ نہ، جلدی جلدی اوکے کر، 2.5 لکھ روپے دے۔ اللہ حافظ۔